ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਅੱਜ ਹੀ ਨਾਸਰ ਅਬਾਸ ਲੌਤਾ ਕਾਫ ਬੱਕਰ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਬਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਸਲਾਵਾਤ ਪਰ ਸਵਾਲੀ ਤੂੰ ਹੋ ਕੇ ਗਿਆ ਫਿਰ ਅੱਜ ਆ ਗਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ੍ਰਹ੍ਮਾਨਿਰ੍ਰਹੀਮ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਜੋ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਨੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ ਆਜ਼ਾਦਾਰੀ ਸਾਈ ਓ ਮਿਹਨਤ ਮਨਜ਼ੂਰ ਓ ਮਕਬੂਲ ਫਰਮਾ ਇਮਾਮ ਆਲੀ ਮਕਾਮ ਦਾ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਸੈਦ ਗੈਰ ਸੈਦ ਆਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਜਿਸ ਜਿਸ ਮਕਾਮ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਸ ਫਰਮਾ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾ ਇਮਾਮ ਜ਼ਮਨ ਦਾ ਜਲਦ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾ ਅੱਲਾਹੁਮਾ ਸ਼ੱਲਿ ਅਲਾ ਪੜੋ ਸਲਵਾਤ ਸਾਈਆਂ ਦੀ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਤ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਦਾ ਮਾਨਾ ਉੱਚੀ ਪੜ੍ਹਨਾ ਐਸੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਚੌਦਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇਂ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਜੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਜਾ ਰਹੀ ਹੈ ਐਸੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮਸ਼ਹਦ ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਦਾ ਹਰਮ ਯਾਦ ਆ ਜਾ
انہم الرجس و طہرہم تطہیرا صلوات بلان اچھی سلوات پڑھنا کسمن بے بکتا چلتا اچھا حاضر چاش مکھی نوکر نوکر تے نخرا کیا امام شافعی فرمیندن قسمن بے بکتا میں کو مکہ دی عزت دی قسم ول حتیم جڑی کعبہ نال مڑی ہوئی دیوار نہیں ہوں دی قسم تواری آواز آنی چاہیے آواز فرمیندن میں کو زمزم دے پانی دی قسم اتنی قسم چاہ کے پہ فرمیندن جڑا نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہو سی حرامی دے متھے تے لکھا ہویا سی دشمن علی قسمن بے بکتا میں اس رنگ چ نہ پڑھ سکتا کیونکہ میں جڑے ویلے پڑھتا ہوں دے انترے علیحدہ علیحدہ ہوں قسمن بے بکتا ولا حتیم و زمزمی ورا کے ساتھ وسا صرف میں تو ایک قبلہ طالب علم
ਸਿਰਫ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਈ ਮੈਨੂੰ ਪੜਾਉਂਦੀਆਂ ਜਾਂ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਾਕਰੀ ਸਿੱਖਦਾ ਵਾ। ਮੱਲਮ ਯੁਮਾਲਿਆ والے شیعہ سنی خصوصاً سادات خصوصاً ماتمی سیدات صدقہ مولا تھوڑے جی اتفاق اتحاد نصیب فرماوے مولا پورے شہر تے بطول دی عزت دا صدقہ اپنی رحمتاں دا نزول فرماوے بے حق سیدہ مولا شیعہ سنی جی اتفاق اتحاد نصیب فرماوے مولا ملک پاکستان دی حفاظت فرماوے علی و ولی اللہ پڑھن والے عزاداراں دے اللہ تحفظ فرمائے اج اٹھویں مجالس ایک طالب علم دی حیثیت وچ میں انشاءاللہ ڈپٹی چ کدی کوتائی بھی نہیں کی تھی اگر کسی دے مزاج دے خلاف بات نکلی ہوئے تو میں معذرت چاہ سکتا 9 نومبر انشاءاللہ بمقام کوٹ میر علی مہر علی ٹھیک صبح 10 to 11 9 اکتوبر میں پڑھساں 9 نومبر سوری 9 نومبر چودھری محمد اشرف کھرل صاحب کو انشاءاللہ سارے ہی کوئے اشرف بھی ہوئے اشفاق بھی ہوئے اسحاق بھی ہوئے سارے ہی کوئے رسول اللہ پہ فرمائندے ہیں انا و علی من نور واحد میں تے میرا بھرا علی اسدویں ہک نور چو مصطفیٰ تے میں مرتضیٰ دی گل کیتی ہے تو سر ہلاونا کوئی تک نہیں بن دا ٹھیک ہے نا بھاوے شیعہ بھاوے سنی ہے ان دو لفظاں تے اس دا بولنا واجب ہے انا و علی من نور واحد میں تے میرا بھرا علی اسدویں ہک نور چوں ہے اسا پہلے اسمان تے کٹھے رہے ہیں توجہ شرط ہے اکھ دماغ کان اترے چیزاں میری طرف ہوں اسا پہلے اسمان تے کٹھے رہے ہیں دوسرے تے کٹھے
تیسرے تے کٹھے، چوتھے تے کٹھے، پنجویں تے کٹھے، چھیویں تے کٹھے، ستویں تے کٹھے، عرش تے کٹھے، کعبہ کا حسین تے کٹھے، کچھ ڈیاں واسطے جدا ہو گیا سی، اساری وت ڈوہاں دی ملاقات ہو گئی ہے۔ کیویں؟ نبی پے فرمائیں میں عبداللہ دے گھر آ گیا، ہم علی اللہ دے گھر آ گیا۔ ہوں بولے ہو جڑا تھوڑا وزن ہے اور میں انا و علی من نور واحد، میں تے میرا برا علی اسنوں ہک نور جو۔ ایک صلوات پڑھ لو بلند آواز میں، کیونکہ ادھا انعام ہے منور شاہ تیرے اون پہ، یہ اس اور بیچارے میں یہ تیرے اون پہ انسان، میں نو صرف تواڈی دعا پچسی، ٹھیک ہے نا؟ جنہیں انہیں میں یہ شاگرد میرا منور اس میں پیسے دیتے وہ ساؤنڈ والے، یہ بھاویں کل مک ونجے جڑی تواڈی دعا ہو سی ساری زندگی نوت کی دینا، بس دعا چاہیے۔ پیسے تو مولا جڈے گڈی لگی ونجے پیسے پیسے وہ مک ویند، کروڑا مک گئے، اتنے مک گئے، انہیں دیکھ سویرے ان شاء اللہ مک ویسے جڑی تواڈی دعا ہو سی وہ نوت کی دینا چل سی۔ مولا تواڈے بچوں کی زندگی دراز فرما، بطول دی اولاد دا صدقہ، میری دعا ہے۔ انا و علی من نور واحد، میں تے میرا برا علی اسدو ہک نور چو ہیں، نہ ٹور اچ فرق، نہ ہاں اچ فرق، بلندے آوے نہ نہ اچ فرق، نہ حلال و حرام آکھن اچ فرق، نہ ظہور اچ فرق، نہ نور اچ فرق، نہ کردار اچ فرق، نہ سیرت اچ فرق، نہ اٹھن اچ فرق، نہ بان اچ فرق، نہ سمن اچ فرق۔ ہوں بولے ہو جڑا تھوڑا معیار، نہ اٹھانے فرق، بسم اللہ، نہ اٹھانے فرق، نہ قبلہ بہانے فرق، نہ ٹور فرق، نہ نور و ظہور فرق، نہ سمانے فرق۔ اگر سمانے چ رائی دے دانے جتنا فرق ہوئے آ، اے پاگل نہ جڑے پوری رات کھڑے رہن تے ایک بے کواد رہن، حاضر محمد نبی کو طور زندگی دے، اے پاگل ہم جڑے کھڑوتے رہے، تسا ہسٹری آف عرب پڑھ کے تا دیکھو، ہسٹری آف عرب پڑھ کے تا دیکھو، یہ اتنے ذہین ہیں نا، بھیر بکریاں چرن جو ونجن آتے شام ملے واپس آوے نا، یہ منہ سنگ کے دسا دینے ہیں فلانے علاقے دی گھا کھا کے ہیں، پاگل ہیں، زبان ہلاو نا جڑے زندہ نوے بولے ہیں، یہ پاگل ہیں، پرندے جو سر تو پرواز کرے نا انہوں کو پتہ لگ پہ آشیانے جو آ رہے ہیں یا جا رہے ہیں، پاگل ہیں۔ جے علی تے محمد دی کروٹ بدلنے چ نور چ لیٹنے چ بہانے چ سمنے چ فرق ہو گیا تو بڑے ذہین ہیں، ایک بے کوئی نہ کہ نہ خاموش، ہاضا محمد ہاضا محمد۔ ہن میں تہاڈا معیار سماعت اور محبت اہل بیت چیک کرے سا، بھاوے شیعہ بھاوے سنی، جڑا سر ہلے سی وقت میں دا اندر بیعت کچھ نہیں، اندر شکایت میں رسول کو کرے سا، یاد رکھا ہے ہک بے کو آدھے رہے حاضر محمد، چپو نہ بولی اچھا حاضر محمد۔ صبح اٹھی صبح ہوئی اسد پیر تے چادر جو ہٹی توڑے جو کافران ہک بے دے مونڈے ہلا ہلا کے کھڑے آدھن، سمجھ نہیں لگی ستی نبوت اٹھی امامت۔ گلی آلے توارے دے باجے میں بولنا جڑے کھڑوتے ہو، ستی نبوت اٹھی امامت، نبی کی دیکھی ہے، نبی تغاری کے نبی بستر تھے تھا نہیں، بستر تھے تھا علی لیٹے، رسول اللہ آمنہ دلال غاری تشریف گن گئے، اللہ نے ڈاور نو حکم دیتا مکڑی نو انکبوت، پوری سورہ انکبوت ہے، یعنی کہ انکبوت کو اللہ مکڑی کو، تو ساسا اپنی زبان سے ڈاور سے لینے چپ پنج کر گئے، بے ڈاونا دا وزن ہوندے کوئی ترے چار من، چپ کر گئے ہو، ڈاونا جڑا جالے نہیں بنے دا گھرن دے وچ، اس نو تو جامر اے مکڑی سدے ان کبوت سدے ان عربی انکبوت ڈاور مکڑی،
اچھا جن نہیں ڈٹھا ڈامر اللہ کرے شالا دیکھ گھنے میں دعائی کر سکے بھی ہمیں کیا متریس علیہ دہ علیہ دہ اگر اللہ کیتے تو اتریاں تے چپ کر گئے تو انہوں دعائی مانگنی چاہی دی بھی کیا جن کی انکبوت ڈامر مکڑی کو مالک نے حکم دیتا ہے وہ جالا بنا اس جالا بڑا پیارا بنایا بڑا پیارا جو اس طریقے نال جالا بنایا بھی رسول اندرو بولے آواز بہر نہ آوے بہر قدم ہلے اندر فوراً آواز چاہے جبریل نے گزارش کی تھی کریم اللہ اجازت ہوئے تو پتہ کرا وہاں سونے دا خالق کا گمج میرے سلامی دیا وہ گھبرا نہیں پریشان نہ ہو میری مدد تیرے نال ہے ہوں ڈامر ری چیکنگ کر رہی ہے بنائے ہو جالے دی بھی کوئی تند کچی تو نہیں کوئی گھر رہ تو نہیں گیا ایڈو جبریل سے نیڑے آیا یہ ڈامر نا اے اتو جبریل اے ایویں پہنچا نا مکڑی پچھلے قدمہ تے اے انج کھڑی ہوئی اے انج جبریل کو لے کہہ دیا بھائی جبریل وہاں کے پاگل میں ملکہ دا سردار بول بولا کچھ نہیں ہو بھائی میں ملکہ دا سردار تیرا میرا کیویں رشتہ ہے جو بھائی جبریل کہ کس بیس نال رشتہ بنا کس رول و قانون و اصول نال وہاں کے لڑ نہیں میں کوئی ایسی غلط کو نہیں کی میرے ذہن اچ تو ایکو جملہ ہے تو ہی مصطفیٰ دا غلام میں ہی مصطفیٰ دا غلام دی غلامی دی وجہ نال میں تیرے کو بھیرا سدے اگر رشتہ قبول نہیں لڑ نہیں تو صحیح میں صحیح تو صحیح میں صحیح ہوں ایک غصہ آ گیا ابھی میرا قصور ہی کون نہیں خام خات میری انسلٹ کی تس بےزتی کی تس میری میرا کیڑا جرم ہے میں تو مکڑی آمی میں تو جالا پہ بڑے انہیں کو غصہ آیا یہ کہ کڈے تیاری ہے جبریل وہاں کہ غار ہی وہاں کہ کڈو ہوں انجن نہ کرو نا گمان دیا تو میرے بچے زبان لے غصہ آگئی اس نے بچڑے جی میں نہیں وہاں کہ کڈے تیاری ہے جناب وہاں کہ غار ہی وہاں کہ کڈو وہاں کہ ہڈو وہاں کڈو برا ہے تو وہاں کہ کیشے وہاں کہ میرا گھر نہیں بڑھایا جالا واہ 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 سبحان اللہ گھر دیکھ جالا دیکھ یہ چوکھا وزنی ہے جو میرے اگو کھڑو سی وہاں کے گھر رہن دے جالے نہیں بطول دے بابے دی حفاظت دے جالے گھر رہن دے جالے نہ سمجھی یہ جملہ تو آنی نظر کرنا چاہنا جیڑے بیر کھڑوتے ہو اینڈ تک جتھے کوئی بیٹھے کھڑوتے واجب ہے اپنی عبادت اس اضافہ کرے بولے وہاں کہ میں تے نہ ہوں مجھنے وہاں کہ میں روکنے کو نہیں آؤ بسم اللہ جے وائن سکتے ہوئے تو آؤ جبریل نے پر مارا جالے دی تار نہ ترٹی ڈامرا دے پھٹ رہی کر پھر پر مارا تار نہ ترٹی چوتھی دفعہ جبریل ہوا اچ بلند ہویا اور جملہ منہ چ نکلا شاہ مردان شیر یزدان اجا لفظ حسن شاہ جی قوت تے نہیں پہنچا داورا دے بس ملائکہ علی طاقت ختم وسیلے وتا گلے سبحان اللہ صدا سلام صدا سلام صدا مہربانی جی شفقت شفقت وہ آگے طاقت ملائکہ علی ختم وسیع دیکھو جی میں سدھی پوچھو نا مولا دے ممبر تو جھوٹ کوئی جڑتا نہیں اچھا نہیں رہا دس سال کیونکہ میرا پیار ہے کرم عباس نال رضوان نال اسد شاہ صاحب نال
ਮੈਂ ਪੈਰਿਸ ਵੰਨਿਆ ਤਾਂ ਪੀਰ ਅਸਦ ਕੋਲ ਰਹਿੰਦਾ, ਨਾਰਵੇ ਵੰਨਿਆ ਤਾਂ ਰਿਜ਼ਵਾਨ ਉਹਨਾਂ ਕੋਲ ਰਹਿੰਦਾ। 10 ਸਾਲ ਤੋਂ ਮੈਂ ਕੋਈ ਰਿਜ਼ਵਾਨ ਹੁਣ ਆਦਿ ਨੇ ਸਾਡੇ ਕੋਲ ਮੁਹਰਮ ਪੜ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਦੇ ਨਾਲ ਅਲਰਜੀ ਆ ਬੈੜਾ, ਮੈਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੋ ਜਿਹਾ ਇਲਾਕਾ ਹੈ, ਕਿਵੇਂ ਸੁਣਦੇ ਮੈਂ ਬੜਾ ਪਸੰਦ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਸਿਰ ਲੈਂਦਾ ਉਹ ਤਾਂ ਮੈਨੂੰ ਵੀ ਚੰਗਾ ਲੱਗਦਾ, ਵੀ ਮੇਰੇ ਵੱਟ ਵਿੱਚ ਕਹਿ ਵੇਲੇ ਤਾਂ ਆਸੀ ਤਾਂ ਸਹੀ। ਕਿਆ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਹਾਂ ਕਿ ਮਲਾਇਕਾ ਦੀ ਤਾਕਤ ਖਤਮ, ਵਸੀਲੇ ਵਧਾ ਗੁਲੇ ਨੇ ਆ ਆ, ਹੁਣ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਆਖੀ ਆ, ਜਿਹੜਾ ਵਿਰਦ ਹਵਾ ਚ ਵਧਾ ਪੜਦਾ ਇਹੋ ਪੜ ਪੜ ਕੇ ਤਾਂ ਜਾਣੇ ਕੋ ਪੱਕਾ ਕਰੇ ਨਾ ਰਹੀ ਆ। دولت جڑی اسلام تے خرچ ہوئی ہے اسے دا نام ہے دین اسلام۔ سمجھ آ رہی ہے کہ بلکہ گزارش نہیں ہے، اس دا نام ہے دین اسلام۔ رسالت باپ ابو سفیان کلمہ پڑھا، اندیاں 2-3 بیٹیاں، 2 دے متعلق میں عرض کرے سی، ایک بیٹی نبی دہارا میں جن دا نام ہے ام حبیبہ، ٹھیک کے نام ہے بیٹی، کہندی ابو سفیان دی بیٹی ام حبیبہ نام ہے، حرم رسول حسنین شریفین دی نانی، اور دوسری بیٹی عرب دے بہت بڑے تاجر دے گھر جہاں نام ہے ابو مرہ سقفی، یہ وہ قبیلہ ہے جسے جناب مختار ہے۔ اتنا افسوس لگتا ہے جی، اچھی گل دفن چ کرو نا، پھر اصل جی بندے کو تو تکلیف ہوتی بھی ہے کسی نے ہوے تو باوے نہ ہو۔ ابو مرہ سقفی، ایک بیٹی دی شادی مدینے، ایک دی طائف، عرب دے وچ ٹھنڈا علاقہ ہے طائف، جیویں ساڈے کول مری اسی طریقے نال عرب دے وچ طائف ٹھنڈا علاقہ، ایک بیٹی اوتھے، تنا نہ کوئی ٹیلی فون نہ کوئی اس چیز دی خط و کتابت دا سلسلہ، او طائف جو خط لکھا مدینے ام حبیبہ دو کہ میری وڈی بہن کافی دن ہو گئے رابطہ نہیں ہویا، پریشان آ، تے میں آکھے پتہ کر کے نا حالات کیسے ہیں، سمجھ آندی پئی نے زندگی کیسی گزر رہی ہے۔ بیوی نے 2 لفظاں جواب دیتا کہ میرے متعلق نہ سوچا کر، میں گھر ہی آباد آ جائیں، گھر دے دروازے تے ملائک رک وے، ہائے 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 ہائے، میرا گھر وہ ہے جتا صبح شام حیاتی ہوئی ملائک رک وے۔ خالق کائنات نے ابو مرہ کو بیٹی عطا کی تھی، میں مونان صدا ابو مرہ دھی جمی، نعمت یا رحمت میرے اللہ دے اختیار، اللہ رحمت دیتی ہے قبول ہے، نام اگر رکھیں تا وہ آخر نہیں، اگر ہویا بیٹا نام میں رکھا، اے بیٹی، بیٹی دی محبت ہوں دی ماں نال، بیٹے دیا پیار ہوں دے باپ نال، نام تو رکھ، وہ آخر نامت میں نام رکھ دیا نا، تسی میری بہن پرنی ہوئی ہے، شادی ہوئی ہوئی ہے مدینے رسول اللہ نال، اگر ساری دھی دا نام محمد رکھا بڑے وقتاں والی ہو سی۔ بولے کرو یار، جگہ نہ مل بیٹھے کرو، ہاتھ چھوڑو ہاتھ چھوڑو، اے مدینے آ گیا، ام حبیبہ کو دروازے تے بلایا کہ اللہ بیٹی دیتی ہے نا رکھ، رسول گھر ہے، فرمایا میں تیری بھانجی دا نام لیلا رکھ، ابو مرہ دی دھی دا نام تیری بھانجی دا نام ہے محمد نے لیلا رکھ۔ بڑے خوش ہوئے، دعا کیتی سائیں بڑی مہربانی احسان کیتا وے میری لج رکھی، خوش ہو کے گھر واپس آ گیا، میمونا جی لیلا نام رکھا نے، بھلا ہم نے بڑی عزت والی اسی بختاں والی اسی۔ دن گزرتے رہے، ایک دن ابو مرہ کو بلایا میمونا نے، آخا ابو مرہ جنہیں نہ رکھے انہوں نے چند اصول، جڑا بندہ گناہ دی توبہ جلدی کرے رسول اللہ دے میں دعا کرے،
جڑا بندہ صبح دی نماز جلدی پہلے اول وقت چ پڑھے رسول ادھے میں دعا کرے, کوئی مر جائے جتنا جلدی دفناؤ نبی ادھے میں دعا کر دے. جس گھر بیٹی جوان ہو جائے تے باپ کو اطلاع ملے اس سے ٹائم گھرو جتی پاوے بت اس ٹائم لہاوے جڑے دھی دی رخصتی کر لے. میرے تے واجب آئی بسم اللہ مہر مہر عزت ہوئے عزت ہوئے پردے سلامت ہو بسم اللہ. اسے ٹائم گھرو جتی پاوے تے بت اس ٹائم لہاوے جڑے دھی دی ڈولی ٹور نہ انہاں رکھے. میرے تے واجب آئی تینوں دسنا بیٹی جوان ہے تیرے خاندان اچ کوئی اچھا رشتہ ہے تو میں خوش ہوں. اب مرا دیکھیا دے میں منا امتحان نہ کی دیکھا میں دے گھر اچ لیلا دا ہمسر کتھو آوے جندا نا نبیاں دے سلطان رکھو. جنہاں نو سمجھ آئی ہو رو سارے تے اکو جے نہیں ہو جندا نا محمد رکھو ہوے بھائی جان کتنی عزت والی ہو سی بختا والی ہو سی. میرے گھر اچ خاندان اچ کوئی نہیں وہ کہ وجہ نہ نہ رکھے انہاں دے بوے تے ٹروان مدینے آیا بوا کھڑکایا ام حبیبہ سیدہ دا دروازے تے آئی مہموناں دا سنیا دتا کہ بہن سلام پی دیندی پیا دی لیلا جوانے جی میں نہ رکھوایا وے رشتہ یا آپ تلاش کرو. اب مرا دے کیا دے بی بی ہک گل میں تہاڈے نال کرے سا وہ ضروری ہے تیری بہن تہاڈے نال نہیں کیتی میں توڑ آیا کھڑوتا ہے میری حج دی گل ہے جی تہاڈا والد ابو سفیان گھر بہ کے فخر کردا ہے ایک دی عرب دے تاجر دے گھر ہے ایک دی محمد دا حرم ہے تساں ایتھائی بہ کے مدینے فخر کریں دے وے جو میں گھر اچ آباد آ جائے گھر دے دروازے تے ملائک رک وینن میری دھی واسطے بھی ایسا رشتہ تلاش کرے میں تے بہ کے فخر کراں. بی بی آدی میں وعدے نال پیا دی تیری لیلا واسطے میں ایسا گھر تلاش کرے سا جتا محمد رک وے رون دے ڈی ہیں جڑا بندہ محرم وچ نہیں رو سکدا ہوندے نصیب اپنے بھی ہے تو میں کچھ نہیں آکھ سکدا. شریعت دا برکا پاتا امیر کائنات دے گھر آئی حرم رسول دی عزت واسطے امیر کائنات اٹھے اور گزارش کیتی بی بی میں کو حکم دیتا ہوا میں لگاوا بی بی نے کیا دیا اصول دے خلاف ہے جو غرض مند بے غرض کو سدے غرض تساک ہوئے میں ٹر کے آئی حکم میری بڑے جی جوانے تے حیاتی ہوئے تیرے حسن تے حسین دی میں ام حبیبہ دی دلی خواہش ہے تو آدھا سادہ سانگا قیامت تک قائم راوے رسول نگر آلے ہو میرے دکھائے سانگا تک قیامت تک قائم راوے آج سانگے آلے کو سانگ نہ لگ دی. کوشش تو کرو پچھلے رل کے اگلے پچھلے رل کے رونے سانگے آلے کو سانگ نہ لگ دیتا رشتہ تک قیامت تک قائم رہے. پری بھانجی دا نام میری سینا دی لیلا علی مت پوچھے نام بی بی آدی لیلا اللہ جانے لیلا دے ملنگ جی میں پسے پرد کیا 21 دفعہ حسنین دے بابے پوچھے بی بی آخر لیلا ٹھڈا صابر کے برمیدن جو تیری بھانجی دا نام لیلا ہے نا ایدی شادی میں حسین نال کرستا بی بی دے کیا دیے بہر لڑکی دا باپ آیا کھڑے بہر لگے جلو تو میری عزت افضائی اس علی امامہ سر تے رکھا جے کو کوئی ذاکری دا پتہ لگ دے بے بندے ذاکر کی میں ہوندن او بندہ میرو دیکھے جے کو لفظاں دا پتہ لگے نا بے ذاکر بندے کی میں ہوندن تے ذاکری ہوندی کیا ہے او میرو دیکھے. سادات غیر سادات علی امامہ رکھ کے بہ رہے اب مورا قدمہ تے ہتھ رکھا یا علی احسان کی تئی میری لج رکھیے میری بیٹی دا رشتہ اپنی اولاد واسطے قبول کی تئی مت برات نال آسو. علی فرمیندن ہو سکدا ہے میں نہ آ سکا ہن میرے دیکھے اب مراد تے لیلا کو ڈول اچ کون بلے سی علی فرمیندن تے تو پیو نے آدے ہیں ہن نہ ہن حیا اندے بتول دی نو نال میں کلام کرا
رسول نگر علی ایمان نال دسو جے دا سکا پی وعدہ میں کیویں کلام کراں او کیو جے حرام زادے جنہ دے سامنے نو نو گھنٹے کھڑ کے آ دی رہی ہے میں اکبر دی ماں اکبر دی پالن والی ماں جی شام آئی بیٹھی پٹ کے مکان دی دن گزرتے رہے میرا ڈھائی پونے تر گھنٹہ دا مضمون ہے لیکن ارمان ہے سمجھ لے سی کہ پڑھ نہیں سکتے افسوس سادات غیر سادات صدقے ونیا برات آئی طائف چوں وت واپس مدینے آئی جناب لیلہ نے پہلا قدم اندر رکھا کنیزاں جھک کے سلام کیتا لیلہ دی ترے بیبیاں جڑیاں دیوار تے ہتھ رکھ کے لین وچ کھڑوتیاں سیدہ لیلہ سوچن لگ گئی ہے میں ملنا ہے یا انہاں آونا ہے فضا گا ودی لیلہ برکت والا قدم ہوئی جنہ تیرا سلام کرنا نہ کیتے کچھ منگنے تا اتری شبیر دیا بہنا اے زینب اے رکیے اے کلسوم میں دیکھو شرم آوے نا سر جکا کر باو جڑا عبادت سمجھے دے رونا کو دے کے مین کر کرو بسم اللہ اے لیلہ اے زینب اے کلسوم میں اے رکیے تری شبیر دیا بہنا لیلہ جھکی زینب دے قدمہ تے بی بی جھک کے بازو پکڑن پیشانی تے بہت سارے کیا دیا نراز تو حسین بھر جائی جو میں حسین بھرا دی برات نال تیف نہ آئی اما فضا ذرا ہو رہے ہیں لیلہ کو رسا میں کو محمل جب بہن دا دہ آن دے جڑی بھرا دی برات نال محمل جنائی بھائی سکتی بے پلانے اٹھا تے شام تاکی میں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان تکے نہ کرو کہ تو آدھے میسج ہوتے ہیں جڑے سانو آ کے مل دیں بھی حاجی صاحب نو آکو مصاحب زیادہ پڑھے اگر وہ زیادہ سن دیو تو وہ تھکاوٹ محسوس نہ کرائی کرو ساکو وہ پریشانی ہوں دی بھی آپ دی خود دو وہ توجہ خود نہ کرو ساکو تو تکلیف ہوں دی میں کو تو ڈیڑھ گھنٹہ آ کے میں مصاحب پڑھا نہ خطبہ دے نہ فضیل میں تو صرف تو آدھے پیار کو پوری ڈپٹی دے نہ بھی کوئی بندہ یہ نہ آ کے حکم جو دیتا وے تو مصائب زیادہ سن دیو تے عاشق ہو تو جی میں عطا ہی وے ہوں میں تیاری کرو اللہ پتر دے سی پتر تیدا ہو سی ماں بن کے میں پلے سا بچڑے جی میں نہیں خالق کائنات نے سال دے بعد حسین دی گود آباد چکی تھی لیلہ کو اللہ پتر دیتا وسدہ مدینہ رت آئی وسن دی مدینے والے سیدان دی کمرے دے باروں کرسی تے بیٹھے جیڑی بھین مبارک دے منا ویا حسین آکھیا زینب اجا نہیں آئی نہیں مات پہ دا حق کے بھین کر کے انہیں کرو جی میں تو آجے اجا زینب نہیں آئی ہر بھین آکھیا تیار کھڑوتی ہے تیار کھڑوتی ہیں اخیر تے بطول دی ٹور والی ٹور دی آن دی حسین کرسی تو اٹھے بھین دی تعظیم مستے بی بی سامنے آ کھڑی مبارک ہوئی اللہ پتر رتائی کلسوم نزین دی پہ یہ ساگی نان ہے جی آ مبارک ہوئے اما دی جائی تے بسم اللہ سے مبارک ہوئے تو آپ کو چادرہ دیوان یمنی زیور دیوان بی بی آدھی میں کوئی غریب ہاں پہلے سمجھ دی کیا بات پہلے ذہن دی وصول گوائے میں کوئی غریب ہاں میں کوئی سونا چاندی بھائی کشی نہیں چاہیے میں تو دعا کرنا ہی حسین فرمائے دن میں خوش زیادہ تھی ماں جو کشی منگی ہاں بی بی آدھی ہے بات منگا جی آ میرے نال پلنگ دے نال آ کھڑی ہے جتھے رسول دی شکل والا ستا ہویا بی زینب آدی ہن آک حسین آدے جو مرضی آکی مانگ بی بی آدی جو دل آکی منگا میں جو آدھا پیا منگ جھک کے اکبر چاہ کے آدی بات ایو دے چاہ
ਫਿਰ ਮੌਲਤ ਵਾਲੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ। ਆ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕਰਾਉਣ ਵਾਲੇ ਹੀ ਅਕਬਰ ਨੇ ਚਾ ਰਸੂਲ ਨਗਰ ਵਾਲੇ ਉਹ ਮਾਂ ਬਣ ਕੇ ਪਲੇਂਦੀ ਰਹੀ। ਅਕਬਰ 7 ਸਾਲ ਦਾ ਥੀਏ, ਹੁਸੈਨ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਕੋ ਸੱਡੇ ਕਿ ਅਰਬ ਦਾ ਰਿਵਾਜ ਏ, ਅੱਛੀਆਂ ਅੱਛੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਲੋਕ ਗਿਣ ਕੇ ਮਦੀਨੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਤੇ ਮੈਂ ਅਕਬਰ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਤੇ ਕੋ ਕੇਸ਼ੇ ਚਾਹੀਦੀ ਆ, ਤੇ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਤੁਸਾਂ ਸਮਝਾਓ ਕਾਸ਼ੇ ਮੰਗੇ ਮੇਰਾ ਹਾਰਟ। ਅਤਰ ਆਖੇ, ਖੁਸ਼ਬੂ ਆਖੇ, ਕੱਪੜੇ ਆਖੇ, ਕਾਸ਼ੇ ਤਾਂ ਮੰਗੇ ਮੇਰਾ ਹਾਰਟ। ਬੀਬੀਆਂ ਆਖੇ ਨਾ ਅਕਬਰ ਪਿਓ ਕੋਲ ਕਾਸ਼ੇ ਮੰਗ, ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਆਖਿਆ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। 17 ਸਾਲ ਦਾ ਧੀ ਕਾਸ਼ੇ ਮੰਗ, ਤੂੰ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਕਾਸ਼ੇ ਮੰਗ। ਅਕਬਰਾਂ ਤੇ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਬਸ 9ਵੀਂ ਦਾ ਨਹੀਂ ਉਮਰ ਹੈ, ਇਹ 18ਵੇਂ ਸਾਲ ਚ ਪਹੁੰਚੇ ਤੇ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੇ, ਬਾਬਾ ਰੋਜ਼ ਆਦਾ ਮੈਂ ਮੰਗ, ਅੱਜ ਮੰਗਾ ਪਰਵੇਂਦਰ ਮੰਗ ਤੇ ਮੌਤ ਦੀ ਜਾਨ। ਹੁਸੈਨ ਪਰਵੇਂਦਰ ਆਪ ਗੁਹਾ, ਜਵਾਨਾਂ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ, ਮੈਂ ਖਸੂਸਨ ਜਵਾਨਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਇਹ ਮਸਾਇਬ, ਬਾਬਾ ਮੈਂ ਮੌਤ ਦਵੇਂਦਾ। ਮੈਂ 85-86 ਦਰਸ ਤੁਹਾਡਾ ਪੜ੍ਹਦਾ ਮੀਆਂ ਗਾਲੀ ਹੁਸੈਨ ਦੇ ਬੱਖਰ, ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਜਿੰਨਾ ਜਲਸਾ ਆਉਂਦਾ ਤੁਹਾਡਾ ਸਾਡੇ ਘਰ ਨੋਤਕ 4-5 ਜੂਨ 2 ਦਿਹਾੜੇ, ਉਸਤਾਦ ਉਲਮਾ ਮੌਲਾਨਾ ਗੁਲਾਮ ਅਹਿਦਰ ਸਾਹਿਬ ਕੱਲੂ ਇਹ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੀ, ਮੈਂ 85-86 ਉਹਨਾਂ ਕੋਲ ਸੁਣੀ, ਬਾਅਦ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਜ਼ਾਕਿਰ ਪੜ੍ਹਦੇ ਹਨ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸੁਣੀ। ਉਹਨਾਂ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ, ਅਲੀ ਅਕਬਰ ਪੇ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ, ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਸ਼ੇਖ ਮਹਿਦੀ ਕੋ ਬਿਲ ਮੁਸ਼ਾਫਾ ਕਈ ਦਫ਼ਾ ਮਿਲਾਂ ਕਰਬਲਾ, ਬਿਲ ਮੁਸ਼ਾਫਾ। ਹਿਕੜੀ ਹੜੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕੀਤੀ, ਹਰਮ ਵਿੱਚ ਮਿਲ ਗਏ ਉਸੇ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਥ ਨੱਪਾ ਵੱਖਰਾ ਗਿਣ ਗਿਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਸ਼ੇਖ ਮਹਿਦੀ ਕਿਤਨੇ ਮੁਹਰਮ ਪੜ੍ਹੇ ਨੇ ਕਰਬਲਾ? ਤਾਂ ਕੱਲੂ ਸਾਹਿਬ 55 ਸਾਲ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ ਦੇ ਉੱਤੇ ਖੜੋ ਕੇ ਮੁਹਰਮ ਪੜ੍ਹੇ। ਕੋਈ ਇਹੋ ਜਿਹਾ ਮੌਜਜ਼ਾ, ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਨਾ ਭੁੱਲੇ, ਉਹ ਆਖੇ ਉਹ ਤਾਂ ਕਾਹੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਕੋ ਕਿਆਮਤ ਤੱਕ ਨਾ ਭੁੱਲਸੀ। ਜਦੋਂ 9ਵੀਂ ਦਾ ਸੂਰਜ ਉਭਰਦਾ ਨਾ, ਕਰਬਲਾ ਦੇ ਲੋਕ ਆਦੇ ਨੇ ਅਲੀ ਅਕਬਰ ਪੜ੍ਹ, ਮੈਂ ਨਾਮੀ ਪੜ੍ਹਦਾ। ਅਦੇ ਮੇਰਾ ਆਖਰੀ ਮੁਹਰਮ ਆਈ, ਕੁਦਰਤੀ ਜੋੜ ਬਣਾ ਵੀ ਜੁਮਾ ਦਾ ਮੁਹਰਮ, ਨਮਾਜ਼ ਫਜਰ ਤੋਂ ਬਾਅਦ ਸੁਬਾਹ ਦਾ ਟਾਈਮ, ਜ਼ਰੀਏ ਹੁਸੈਨ, ਮੈਂ ਨਮਾਜ਼ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹ ਕੇ ਤਸਵੀ ਬੈਠਾ ਪੜ੍ਹਦਾ ਮੀ। ਇਹ ਜਿਹਨੂੰ ਹਬੀਬ ਬਣੇ ਮਜ਼ਾਹਿਰ ਦੀ ਕਬਰ ਹੈ ਨਾ ਸਹੀ, ਉਸੇ ਮੇਨ ਗੇਟ ਚੋਂ ਬੱਚੀਆਂ ਬੱਚੇ ਉਹਨਾਂ ਕੁਰਾਨ ਇਹ ਜਿਵੇਂ ਸਰ ਤੇ ਰੱਖੋ ਆ, ਅੱਬਾਸ ਦਾ ਅਲਮ ਹਾਥੀ ਚ, ਜਿੱਥੇ ਮੈਂ ਬੈਠਾ ਮੈਂ ਨਾ ਦਾਇਰਾ ਬਣਾ ਕੇ ਬੱਚੀਆਂ ਬੱਚੇ ਖੜੋ ਪਏ, ਮੈਂ ਕੋ ਦੇਖ ਕੇ ਆਦਿ ਸ਼ੇਖ ਮਹਿਦੀ ਇਹ ਗਾਜ਼ੀ ਦਾ ਅਲਮ, ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਕਿਤਾਬ ਕੁਰਾਨ। ਅੱਜ 10 ਮੁਹਰਮ ਹੈ, ਜੁਮਾ ਇਹ ਕਬਰ ਹੁਸੈਨ ਹੈ, ਤੇ ਇੱਕ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਦਾ ਅਜਲੀ ਅਕਬਰ ਪੜ੍ਹ। ਅਦੇ ਕੱਲੂ ਸਾਹਿਬ ਵਾਸਤਾ ਜ਼ਿਆਦਾ ਹਾ, ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਚ ਕੀਤੇ ਤੇਰੀ ਜੱਦ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸੈਯਦ ਆਦਾ, ਕਿਬਲਾ ਪੈ ਫਰਮੈਂਦੇ ਸ਼ੇਖ ਮਹਿਦੀ ਆਖਾ, ਮੈਂ ਇਨਹਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਪਹੁੰਚਾ ਜੋ ਨੇਜ਼ਾ ਲੱਗਾ ਤੇ ਘੋੜੇ ਤੋਂ ਲੁੱਡਾ, ਮੈਂ ਆਦੇ ਹੱਥ ਜੋ ਕੀਤਾ ਮੈਂ ਡਿੱਠੇ ਤਾਂ ਖੁਦਾ ਮੈਨੂੰ ਦੌੜੇ, ਮੈਂ ਕੋ ਆਦੇ ਮਹਿਦੀ ਅੱਗਾ ਨਾ ਬਣੇ, ਮੈਂ ਕਿਉਂ ਆਖੇ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਾ ਆਖੇ ਨਾ ਨੇਜ਼ਾ ਲੱਗਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਚ ਖੂਨ ਪਿਆ ਨਿਕਲ, ਤੇ ਕਬਰ ਚ ਆਵਾਜ਼ ਮੈਂ ਆਂਦੀ ਹਾਇਓ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਕਲ, ਮੈਂ ਤਾਂ ਜਵਾਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਪਿਆ, ਬਾਬਾ ਮੌਤ ਪਰ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਆ, ਦਸਤਾਰ ਵਧਾਈ ਸੀ, ਘੋੜਾ ਮੰਗਾਇਆ ਸੀ,
ਇਹ ਸੱਜੀ ਬਾਹ ਨਕਸ਼ਾ ਬਣਾਏ, ਇਹ ਇਨ ਸ਼ਬੀਰ ਸਰ ਤੇ ਰੱਖੀ, ਬੀਬੀਆਂ ਦੇ ਚਿਹਰੇ ਡਿੱਠੇਸ ਤੇ ਨਾ ਚੈਸ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਜ਼ੈਨਬ ਉਮੇ ਕਲਸੂਮ ਹਾਏ ਕਰੋ ਛਾ ਨਾ ਕੁਬਰਾ ਤੁਸਾਂ ਜਵਾਨਾ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਲਬਾਬਾ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਸਕੀਨਾ ਰਬਾ ਹੁਣ ਦੇਰ ਨਾ ਕਰੋ ਜਲਦੀਆਂ ਮੈਂ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਕਲ ਵਾਲੇ ਨੂੰ ਮੈਦਾਨ ਵੀ ਅਭਿਜੇਨ ਜੈ ਮਾਤਮੀ ਤੇ ਸੈਯਦ ਹੈ ਨਾ ਕੀਤੀ ਬਤੂਲ ਗਵਾਏ ਡੁੱਖ ਲਗ ਸੀ ਪਹਿਲਾ ਜਵਾਨੇ ਜਿਹਦੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਲਰਾ ਸੀ ਆਪ ਨੂੰ ਸ਼ਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆਂਦੀ ਛੜ ਬਾਬਾ ਚੜਾਵਾੜਾਏ ਅਕਬਰ ਜੀ ਨੀ ਚਾਇਆ ਜਾੜਾ ਸਾਫ ਪੈ ਫਰਮੈਨੇ ਤੇਰਾ ਬੀਬੀਆਂ ਪੱਥਰਾਂ ਦਾ ਮਾਤਮ ਗੀ ਕਹਿ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆਂਦੀ ਵਾ ਮੁਹੰਮਦ ਵਾ ਅਕਬਰਾ ਬਰਬਾਦ ਮਦੀਨਾ ਇਹ ਸਿਰਫ ਚੰਦ ਬੰਦੇ ਰਹਿ ਗਏ ਨਾ ਲੈ ਜਾਣੇ ਕਿਸ ਖਿਆਲ ਹੀ ਸੁਣ ਰਹੇ ਨੇ ਸੈਯਦਾ ਦਾ ਇੱਕ ਬੀਬੀ ਏ ਕਹਿ ਵੇਲੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀ ਏ ਵਦ ਖੈਮਾ ਤੋਂ ਦੌੜ ਪਾਉਂਦੀ ਏ ਕੌਣ ਰਬਾ ਬਸਗਰ ਦੇ ਪੀਘੇ ਤੁਮਾਰ ਰੁਮਾਲ ਹਟੇ ਨੀ ਪੁੱਤਰ ਦੇ ਬਾਜ਼ੂ ਹਲਾ ਹਲਾ ਕੇ ਖੜੀਆ ਦੀ ਅੱਜ ਤੂੰ ਹੀ ਜਵਾਨ ਹੋਇਆ ਮੇਰਾ ਬਚੜਾ ਫਿਰਾਵਾ ਦੇ ਬਦਲੇ ਫਿਰਾ ਕੇ ਤੂੰ ਤਾਂ ਬੋਲੀ ਵੀ ਨਹੀਂ ਭੁਲੇਂਦ ਇਹ ਹੁਣ ਰੁਨੇ ਹੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਖੀਰ ਤੱਕ ਇੱਕੋ ਜਿਹੀ ਅਗਰੀ ਹੈ ਕਿਸੇ ਮਾਸੂਮ ਦੀ ਆਮਦ ਦਾ ਟਾਈਮ ਆਉਂਦੇ ਵਦਵੈਣ ਕਰਕੇ ਰੁਨੇ ਕਰੋ ਦਵਾਈ ਆਪਣੀਆਂ ਮੰਗਵਾਈਆਂ ਕਰੋ ਉਹ ਤੇਰੀ ਜਾਤੀ ਕਸਮ ਹੈ ਸੈਯਦਾਦਾ ਯਾਰਾਂ ਬੀਬੀਆਂ ਅਸਦ ਪੀਰ ਅਕਬਰ ਦੇ ਹੱਥ ਖੜੀਆਂ ਚੁੰਮਦੀਆਂ ਇੱਕ ਬੱਚੀ ਏ ਜਿਹੜੀ ਘੋੜੇ ਦੇ ਨਾਲ ਆ ਖੜੀਆਂ ਜੇ ਵੀਰਣੋ ਮੈਂ ਮਿਲਣ ਆਈ ਆ ਅਕਬਰਾ ਦੇ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਲਹਿਆ ਵਾ ਆਦੀ ਹੁਣ ਲੱਥੋ ਯਾ ਅੰਮਾ ਮਰ ਵੈਸੀ ਆ ਯਾ ਬਾਬਾ ਕਿਵੇਂ ਮਿਲਸੇ ਆਦੀ ਸੱਜਾ ਪੇਰ ਰਕਾ ਵਿੱਚ ਉਗੜ ਓ ਮਾਤਮੀਓ ਅਕਬਰ ਪੇਰ ਕੱਢੈ ਸਕੀਨਾ ਤਲੀਆਂ ਚੁਮੀਐ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀ ਆਦੀ ਅੱਜ ਸੁਵਰਾ ਹੋਈਆ ਜੈਨੂੰ ਸਤਵੀਂ ਦਾ ਵਾਦਾ ਦੇ ਆਇਆ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਹੁਣ ਰੁਨੇ ਹੋ ਜਿਵੇਂ ਅਤਾ ਆਈਵੇ ਹੁਣ ਰੁਨੇ ਹੋ ਮੈਂ ਡਰਦਾ ਖੜੋਤਾ ਮੈਨੂੰ 29 ਸਾਲ ਭਾਈ ਅਸਾਂ ਸ਼ਾਜੀ ਹੋ ਗਏ ਤੁਹਾਡੀ ਜਦ ਗਵਾਹ ਹੈ ਮੈਂ ਜਿੱਥੇ ਇਹ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੀ ਪਹਿਲੇ ਮੈਂ ਸੈਦਾਂ ਤੇ ਮਾਤਮੀਆਂ ਕੋਲ ਪੁੱਛੇ ਜੋ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ ਤਾਂ ਪੜ੍ਹਨਾ ਈ ਵਹਿਣ ਤੋਂ ਬਾਅਦ ਬੰਦੇ ਆਦੇ ਬਸ ਮੌਤ ਆ ਵਜੇ ਤੋਂ ਬਿਹਤਰ ਹੈ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜ੍ਹਾਂ ਜਾਂ ਛੋੜ ਦੇਵਾਂ ਤੁਹਾਨੂੰ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਦਾ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਮਜਮਾ ਬੋਲੋ ਪੜ ਛੋੜਾ ਹੁਣ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥਿਵੈ ਰਾਵੀਏ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਅਕਬਰ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਛਾਈਏ ਮੈਂ ਨਬੀ ਦੇ ਦੌਰੀ ਚ ਘਰ ਛਾਈਆਂ ਨਬੀ ਟੁਰੈ ਤਾਂ ਜ਼ੈਨਬ ਦਾ ਬਚਪਨ ਆ ਮੈਂ ਰੋਂਦਾ ਡਿੱਠਾ ਮੈਂ ਰੋ ਦੇਖੇ ਨਬੀ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਪਸਲੀਆਂ ਤਰੁੱਟੀਆਂ ਆਪਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਸੈਯਦਾ ਦਾ ਪੱਟੀਆਂ ਬਣਿਆ ਡਿੱਠਾ ਜ਼ਹਰਾ ਤੋਂ ਬਾਅਦ 21 ਰਮਜ਼ਾਨ ਆਈ ਜਿਹੜੇ ਅਲੀ ਦਾ ਜਨਾ ਉੱਠਾ ਆਪਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਵਾਲ ਖੁਲੇਂਦਾ ਡਿੱਠਾ ਸਫਰ ਦੀ 28 ਆਈ ਆਪਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਜਨਾਜ਼ੇ ਨੂੰ ਤੀਰ ਛਕੇਂਦਾ ਡਿੱਠਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਰਜਬ ਦੀ 28 ਆਈ ਆਪਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਸਮਾਨ ਚੈਂਦਾ ਡਿੱਠਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਪਹਿਲੀ ਵਾਰ ਅਕਬਰ ਦੇ ਘੋੜੇ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਖਜਦਾ ਡਿੱਠਾ ਇੱਕ ਕਦਮ ਘੋੜਾ ਚਾਵੇ ਆਗੂ ਵਲਾਵੇ ਆ ਰੋ ਰੋ ਕੇ ਵਧੀਆ ਜੀ ਤੇਰੇ ਬਚੜੇ ਹੋਵੇ ਨਾ ਉਹ ਮਚਾ ਕੇ ਖਿੜਾ ਚਾ
ਸਾਨੀ ਕਹਿੰਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਇਹਦਾ ਵੱਡਾ ਵਿਰਾਰਤ ਬੈਠੋ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਸੋਹਣਾ ਵੱਡਾ ਲੜਦਾ ਹਾਏ ਕਰ ਛੋੜੋ ਉੱਚੇ ਜੇ ਟਿੱਬੇ ਤੇ ਭਾਈ ਅਸਰ ਸ਼ਾਹ ਜੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਮੇਰਾ ਮਿੰਟ ਹੁਸੈਨ ਕੋ ਅਕਬਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਉੱਚੀ ਛਾ ਤੇ ਚੜ ਕੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਬਿਰਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜਾ ਦਾ ਯਾਕੂਬ ਕੋ ਯੂਸੁਫ ਮਿਲਾਵਣ ਵਾਲਾ ਜੇ ਅਕਬਰ ਨਜ਼ਰ ਨਾ ਆਇਆ ਮੈਂ ਮਰ ਵੈਸਾ ਸੱਜੇ ਬਾਜ਼ੂ ਹੱਗਣ ਆਈਏ ਬਾਬਾ ਮੈਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਪਰ ਮੈਂ ਦਰ ਕੇ ਨਾ ਛੁਪ ਗਿਆ ਵੇ ਓ ਮੇਰੇ ਬਚ ਮਰਹਬਾ ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਮੈਂ ਲਾਂਦਾ ਪਿਆ ਜਿਹਦਾ ਸਾਬਰਾ ਤ੍ਰੈ ਦਫਾ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਵੱਤ ਉੱਠਾ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਵਧੇ ਆ ਦਿਨ ਕਾਏ ਡਿੱਠਾ ਹੋਵੇ ਵੋ ਮੇਰੇ ਨਾਨੇ ਕੋ ਮਸਜਦਾ ਕਸਾ ਤੂੰ ਲਾਂਦਾ ਇੰਜ ਨਾ ਲਹੜਾ ਆਜ਼ਾਦਾਰੀ ਤੇ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ ਤੁਸੀਂ ਅਕਸਰ ਮੈਨੂੰ ਬੰਦੇ ਆਦੇ ਜੀ ਕੱਚੀ ਤੇ ਬਰਾਬਰ ਚੱਲਦੇ ਬਸ ਇੱਕ ਵੈਣ ਕਰਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਮੇਰੇ ਦਾਦੇ ਮਰਹੂਮ ਮੌਲੀ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਦਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਬਸ ਸੁਣ ਗਿਨ ਸੋ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ ਇੰਜ ਅਕਬਰ ਕੋਲ ਪਹੁੰਚੇ ਇਹ ਸਰ ਚਾ ਕੇ ਨਾ ਝੋਲੀ ਚ ਰੱਖਿਆ ਸੀ ਤੇ ਕੋ ਜ਼ਹਰਾ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕ ਮਿੰਟ ਜ਼ੇਨ ਕਰ ਬਲਾ ਕੇ ਅਬ ਅਲਹਾਈ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਮਿਟ ਗਈ ਅਕਬਰ ਅੱਖ ਖੋਲ ਕੇ ਆ ਦੇ ਬਾਬੇ ਫਰਮੈਨ ਪਿਓ ਆਇਆ ਹੈ ਮਿਲਣ ਦੇ ਕੀਤਿਆ ਉੱਠੀ ਬਾਬੇ ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆਂਦੀ ਬਾਬਾ ਮੇਰਾ ਹਾਲ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆਂਦੀ ਵਕਤ ਨਮਾਜ਼ ਦਾ ਹੋ ਵਣ ਵਾਲੇ ਜ਼ਰਾ ਪਿਓ ਕੋ ਬਾ ਸੁਣਾਓ ਅਕਬਰ ਦੇ ਨੂਹੇ ਸੈਯਦਾ ਦਾ ਛਾਤੀ ਤੇ ਪਾਣੀ ਜਦ ਗਵਾਹ ਹੈ ਨਾ ਦੇ ਅਲੀ ਪੜ ਕੇ ਹੁਸੈਨ ਨੂਹੇ ਹੱਥ ਪਿਛਾ ਕੀਤੇ ਅਕਬਰ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਵੱਤ ਹੱਥ ਰੱਖੇ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆਂਦੀ ਹੈ ਸੁਣਿਆ ਹੈ ਜ਼ਾਲਿਮ ਬਰਛੀ ਮਾਰੀ ਜ਼ਰਾ ਪਿਓ ਕੋ ਜ਼ਖਾ ਮਚਮਾਓ ਯਾ ਹੁਸੈਨ ਸਾਰੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਖੋ ਹਾਏ ਗਰੀਬ ਪਿਓ ਆਇਆ ਬਿਸਮਿਲਲਾ ਸਾਰੇ ਬੱਚੜੇ ਜੀ
ਹੁਣ ਉਹ ਵੈਣ ਸੁਣਾਵਾ ਜਿੱਥਾ ਅਕਬਰ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ। ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ, ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ, ਭੈਣਾਂ, ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਹੋਵੇਨ। ਇਹ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ ਦਾ ਵੈਣ ਹੈ। ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਅਜੋ ਬੇਣੀ ਦਾ ਪੱਲੋ ਵੋ ਬਧੋਈ ਇੱਕ ਰਹਿ ਗਈ ਹੈ ਸੁਗਰਾ ਇਹ ਹੱਕ ਤਾਇਓ ਸ਼ਹਾਦਤ ਸੁਣਨੀ ਹੈ ਤਬਤ ਬਾਬਾ ਬੈਣ ਕਰਕੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਰੁਨੇ ਕਰੋ। ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਜਾਂਦੀ ਅਕਬਰ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਖੈਮੇ ਖਿਡਵਾਂਗੇ। ਫਿਰ ਮੈਨੂੰ ਇਸ ਹਾਲਤ ਵਿੱਚ ਤੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਮਰ ਵੈਸੇ ਬਾਬਾ ਬਰਛੀਏ ਵਾਤਾਬ ਕੱਢ ਨਾ ਦੇ ਅਲੀ ਪੜ੍ਹ ਫਿਰ ਆਪ ਫਲ ਚ ਹੱਥ ਪਾਤ ਹੈ। ਇਹ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਫਲ ਹਲਾਇਆ ਹੈ ਰਸੂਲ ਨਗਰ ਵਾਲੇ ਉਹ ਫਲ ਨਹੀਂ ਅੱਲਾ ਜ਼ਮੀਨ ਹੈ ਕਰਬਲਾ ਹਲੀਏ। ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਜਾਨੂ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖ ਨਾ ਦੇ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ ਫਲ ਛਿਖੇ ਉਹ ਮਾਤਮੀ ਉਹ ਨਾ ਦੇ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਬਿਰਾ ਫਲ ਛਿਖੇ। ਯਕੀਨ ਕਰਾਏ ਮਾਤਮੀ ਉਹ ਅਕਬਰ ਦੇ ਦਮ ਵਾਲੇ ਹੋਣ ਲੱਗ ਗਏ। ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਮਾਂ ਮਿਲਾ। ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਦੂਏ ਹੱਥ ਮੇਰੇ ਗਲ ਚ ਪਾ ਹੁਣ ਹਾਂ ਜਨਾਬੀ ਤਾਂ ਮੁਕੱਦਰ ਦਾ ਗਿਲਾ ਕਰੇ ਜਿਹੜੇ ਫੇਰ ਇਹਨੂੰ ਜ਼ਮੀਨ ਬੋਸੇ ਲੈਂਦੀ ਆਂਦੀ ਇੱਕਦਮ ਹੁਸੈਨ ਚਾਵੇ ਨਾ ਪੁੱਛੇ ਨਾ ਤਬੀਅਤ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ। ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੇਰਾ ਹਾਲ ਆਂਦਾ ਵੈਂਦਾ 17 ਕਦਮ ਖੈਮਾ ਦੂਰ ਆ ਹੁਸੈਨ ਡਿੱਠਾ ਤਾਂ ਸਰ ਲਹਿਣ ਲੱਗ ਗਈ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ੈਨਬ ਬਹਿਰਾ ਉਹ ਲੈਲਾ ਬਹਿਰਾ ਉਹ ਮੇਰਾ ਬਚੜਾ ਨਹੀਂ ਬਚਦਾ ਮਰ ਗਏ ਮੇਰੇ ਦੁਰ ਲਹਾ ਮਕਾਲੇ ਕੱਪੜੇ ਮਕਾਲੇ ਕੱਪੜੇ ਬੈਣ ਕਰੋ ਮਕਾਲੇ ਕੱਪੜੇ ਮੈਂ ਕੋ ਪਵਾ ਚਾ ਮੇਰਾ ਵੀਰ ਮਰ ਗਏ ਮੇਰੇ ਦੁਰ ਲਹਾ ਚਾ ਵੰਜੇ ਕੋਈ ਮਦੀਨੇ ਵੰਜੇ ਕੋਈ ਮਦੀਨੇ ਸੁਗਰਾ ਨੂੰ ਆਖੇ ਤੇਰਾ ਵੀਰ ਮਰ ਗਏ ਤਾਂ ਗਾਲ ਵੰਜੇ ਕੋਈ ਮਦੀਨੇ ਵੰਜੇ ਕੋਈ ਮਦੀਨੇ ਸੁਗਰਾ ਨੂੰ ਆਖੇ ਤੇਰਾ ਵੀਰ ਮਰ ਗਏ